جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، ایں ویلے میں موجود ہاں حاجی پور شہر دے اندر۔ ساݙے نال جیڑھی شخصیت موجود ہے، کہیں تعارف دی محتاج کائنی۔ یوٹیوب سٹار آکھوں تاں غلط کائنی، ٹک ٹاک سٹار آکھوں تاں غلط کائنی۔ میݙی مراد ہے سئیں ڄام عمران بھائی۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اڄ انہیں دی جاہ تے آئے ودوں، ساݙے نال ساݙے پیارے دوست شاعر ڄام آصف صاحب موجود ہن۔ اور کمال محبتاں آصف بھائی۔ نیاز مند سئیں اساں تہاݙے۔ سلامت رہو۔ ہݨ اپݨے پیارے دوست ڄام عمران بھائی کنے انٹرویو کریندے ہیں، پچھدے ہیں بھائی یوٹیوب دا آغاز کݙاں کیتے نے۔ السلام علیکم ڄام۔ وعلیکم السلام بھائی۔ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے اللہ پاک دا۔ سلامت رہو، خوش رہو۔ میکوں اے ݙساؤ سب کنے پہلے جو یوٹیوب دا آغاز کݙاں کیتے وے تساں؟ یوٹیوب 2018 کنوں شروع کیتا ہاسے۔ ویسے تاں میں 2018 کنوں شروع کیتا کیونکہ بھائی کݙݨ دا ہا پیا۔ اچھا، تہاکوں مشورہ کون ݙتے سی؟ مشورہ وی ہوں ݙتے تے بݨا وی ہوں ݙتے بھائی۔ اچھا، پہلی ویڈیو کݙاں وائرل تھئی ہے؟ پہلی سئیں، مطلب یاد تے کائنی نا، کیونکہ اساں جیڑھی ویڈیو لیندے ہیں ول ݙوجھی ویڈیو دا سوچیندے ہیں کہ کیا کرݨے۔ پہلی، لیکن سال ݙو سال دے بعد تھئی، کیونکہ محنت کافی تھیندی ہے نا اتے۔ تہاکوں کیویں پتہ لڳے بھئی یوٹیوب وی مطلب کمائی ݙیندے یا پیسے ملدن؟ ویسے تاں اے ہک ساݙا شوق ہے، مطلب کمائی دے بارے ساکوں کوئی علم وی کائنا ہئی پہلے۔ اچھا، صحیح۔ تے ساݙا شوق ہے کہ ساکوں بندے ݙیکھن۔ صحیح ہے۔ ویسے تاں بندہ کھمبے تے چڑھ ونڄے تاں اتھاں ہی بندے ݙیہدن تلوں کیوں چڑھیا ودے۔ ہاں، بالکل۔ لیکن یوٹیوب دا ہک اپݨا ہی ہوئے۔ تے اساں صرف آکھیا ہاسے کہ بھائی اساں نیٹ تے ویسوں، ساکوں بندے ݙیکھسن، باقی ویسے تاں پیسہ وی ݙیندے، اے مطلب ہݨ ساکوں آن پتہ لڳے کہ پیسہ ݙیندے، لیکن پہلے اساں وائرل تھئے، ساݙا ہک شوق ہئی پیا۔ صحیح ہے۔ اینجھے ویلے تہاݙے یوٹیوب تے چوکھے سبسکرائبر ہن؟ ہیں ٹائم ہن پئے 40,000 پلس ہن پئے۔ اچھا، ماشاءاللہ۔ تہاکوں سپورٹ کیندی ہے؟ دوستیں دی ہے یا والدین دی؟ سپورٹ یکے دی ہے پئی، پہلی ڳالھ تے ہے پئی والدین دی، کیونکہ انہیں دے اگر اجازت ہے پئی تے ول ٹھیک ہے، باقی دوست سپورٹ کریندن ݙیکھݨ والے۔ صحیح ہے۔ تہاݙا کنٹینٹ کیا ہے؟ کنٹینٹ ایہو ہے ولاگنگ والا۔ ولاگنگ والا؟ جی۔ بس انٹرویو کائنا؟ انٹرویو کائنی۔ ویسے اگر تھی ونڄے کتھیں تھی ویندن، لیکن ولاگنگ دی صورت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لوگ تنقید وی کریندے ہوسن، ماشاءاللہ اللہ پاک تہاکوں بے شمار عزت ݙتی ہے، لوگ تنقید وی کریندے ہوسن۔ بالکل، کجھ اینجھے لوگ ہوندن، مطلب یکے تے ایویں نہیں کریندے نا، اے بس ہر کہیں دا ہکو حساب ہوندے۔ صحیح ہے۔ جی ہاں۔ اچھا، منافق دوست وی ملے ہوسن زندگی دے وچ؟ بس، مطلب محسوس کائنی تھیا کہ منافق دوست۔ اچھا، اچھا، صحیح ہے، محسوس تھیسی۔ نہ، فی الحال اڳی تے۔ بالکل۔ اڳوں تے تھی ویندے پتہ کائنی، لیکن فی الحال کائنی تھیا۔ تہاکوں اگر فین ملݨ آون تاں انہاں کوں ملسو وی سہی؟ جی اسیں ملدے ہیں، جیویں ہݨ تساں آئے وے، تہاکوں وی ملے ہیں۔ کمال محبتاں۔ تے کافی فین آندن نا، ݙینہوار دے وچ ݙو دفعہ، ترے دفعہ، چار دفعہ تے لازمی آندن۔ مطلب یکے کوں ملدے ہیں، ویڈیو وغیرہ بݨاندے، کیونکہ ہنیں دی وجہ توں اساں اے تک پڄے ہیں۔ بالکل۔ ٻہوں سارے دوست آہدن بھئی مغرور ہے، اے نہ ملسی، ایندو نہ ونڄو۔ لیکن ہݨ ہنیں کون سمجھاوے، جیڑھا آندے نا، او واقعی ایویں ڳالھ ہوندی ہے۔ او آہدے وی ہن کہ یار کوئی ساکوں دوست ایویں آہدے پئن کہ کائنا ملسی، لیکن اساں کہ اساں ویسوں، مل پوسی ٹھیک، نہ ملسی نہ ملسی، لیکن انہیں کوں ملدے ہیں۔ جیڑھے دوست ایویں ودن تھئے، مطلب سوشل میڈیا تے کم کائنی کریندے پئے، انہیں کوں کیا مشورہ ݙیسو؟ جیڑھے کم کائنی کریندے پئے، لیکن اڄ کل یوٹیوب ڈھیر سارا سخت تھی ڳئے، مطلب جیڑھا محنت فل کرے نا، او کامیاب تھی سڳدے۔ صحیح ہے۔ ویسے تاں جیندا کوئی کم وی کائنی، او آ سڳدے اگر محنت کر سوشل میڈیا تے آ۔ جی ہاں، بالکل۔ آخر دے وچ میرے یوٹیوب چینل سرائیکی رونق دے ویورز کوں کیا آکھسو؟ جی ہاں دوستو، جیڑھے وی میݙے ݙیکھݨ والے ݙیہدے پیو، سرائیکی کیا ݙیہدے؟ رونق، سرائیکی رونق کوں سبسکرائب لازمی کریسو۔ ٻہوں اچھی اچھی ویڈیو ہوندن، ولاگ پیندے وے نا، ولاگ، انٹرویو، انٹرویو وغیرہ۔ انٹرویو وغیرہ ہوندن، تے ایویں فل سپورٹ کریسو۔ اکاؤنٹ لولا تھیا ودے۔ اکاؤنٹ ٻہوں لولا تھیا پئے۔ اݙا چھوڑیسو یار اینکوں۔ ہاں، بالکل۔ کمال محبتاں، ٻہوں شکریہ۔ نال ساݙے پیارے دوست ڄام آصف صاحب کھڑن، جو کہ ٻہوں خوبصورت شاعر وی ہن، انہیں کنے ہک ݙوہڑا تھی ونڄے۔ کمال محبتاں سئیں تہاݙیاں، کہ تساں ساکوں لائق سمجھے اور اپݨے چینل تے گھن تے آیو۔ اور ڄام صاحب دی وی مہربانی ہے کہ ساکوں ٹائم ݙتے نے۔ بالکل۔ تے میں تہاݙی نذر اور تمام دوستاں دی نذر ہک ݙوہڑا کریندا پیاں۔ ارشاد۔ جو اساں پیت پتنگ وچ اݙدے ڳیوں، او ساݙی ݙور ودھائی رہ ڳئے۔ واہ واہ۔ ہوں رنگ وچ سانول نچدے ڳیوں، او جیڑھے رنگ نچوائی رہ ڳئے۔ واہ۔ اوندے جھݨکاں جھیڑے سر تے چائے، توݨے جتنی تلخ الائی رہ ڳئے۔ واہ واہ۔ اساں آصف سچ دے شاہ رہ ڳیوں، او کوڑ دی کھیݙ بݨائی رہ ڳئے۔ کیا بات، واہ واہ، کمال۔ ہک ٻیا تھی۔ ہر کہیں کوں مخلص سڄݨ بڑا، اساں دل دا حال سݨائی رہ ڳیوں۔ واہ واہ۔ ہر کہیں کوں مخلص سڄݨ بڑا، اساں دل دا حال سݨائی رہ ڳیوں۔ واہ واہ۔ توݨے روہ دے رستے اوجھڑ ہئی، اساں اپݨے قدم ودھائی رہ ڳیوں۔ کمال۔ کہیں نیتے دار تے اف نی تھئی، اساں سر دا سودا لئی رہ ڳیوں۔ کیا بات۔ ہے آصف بس ارمان ایہو، بے نسلے یار بݨائی رہ ڳیوں۔ واہ واہ، کیا بات ہے، اے ہئی خوبصورت شاعری ڄام آصف ورثہ آبادی صاحب دی۔ تے ہک ݙوہڑا تساں ہی سݨا ݙیو یار۔ کوئی اݙدا کاں ہوسی۔ ہاں۔ حالی ݙوہڑا ݙا نہیں آندا، ہوں نہیں سݨویساں، جݙاں ݙا آوسی۔ واہ، کیا بات ہے۔ کمال محبتاں، بہت شکریہ، نوازش، اللہ حافظ۔